دوبل لومي خازو فيديو توصي فقدلك سلمنتاي تفلط مهناتو ذا ساعات زيا تان عمتات تصبيات صنحخا ناي لوط ساعتها اسك حدا حتى حتىك لومي ختمالالس كلخا وي كاخسرح خلخا نفسخا بهوت كم زلا يسمعك دو ويس كم روت ماشين استعزز كاي طرح اندا جبركا تنفاس له وري سخون كلخا موزحتي سب بهوت له يبحال مبر بحق جن مويتيو تسفا زقورت اسب دار غاري سايو حلمو زقبره سون مقابريو نسخا خلوم تسفا تقورت تحسب كلخا كندي سواتي خا تقبر كم زلك تفلط هو تسفا تقورت كلخا نتي خطخونه تخل زنبرك عبي سب قور لخا مالتي نتوم كابا خارديت صبوي زنور سوات ونتقتلهم لخا مالتي نتا باخا تقور عزقبا ادي خون تقور لخا مالتي نتوم باخا خمهار زنورم دق خون تقورهم لخا مالتي تسفا موراتني حدا ودكت رح زيكونس ناي ولدتات ودكتي سلازي حج حسب إدكا ختهب دي خاص ولا اسكا مچرش ختواغا يفولطاي اتي سقاي يفولطاي اتي ليتي مسوغح كاب عرات كختس خلخا نمنتا يتس زلخو زبل حتون لبها خوغا خلو يفولطاي اتي كله معصات تعاتيو كله معرخ تخارحقوم نبينا خا صبي كفل خونكا مس نفسخا كتبا اسكلخا زلو قانزاي سحتن منالبات حجي ገንዘብ يبلكان يخون منالبات ون عدا عبلي لك يخون منالبات اتات فوتي اغوال يخون ودي قديفهم كخيدهم يخون منالبات حمام عارته وجو كاهلو عالم كلها طلعت كخوينا يسمع كاهلو يخون املاخ سلمتين عيطرح خمزي قبرني الكات حتى ون تفلت خون جن سمع كانزا طلع اخ يكونن كانزا اتزعبي ممهركايو كانزا مالت جنا بهوت كم زلخه مراغصيو كانزا مالت لوط يدلك خمزله زحبر دولي كندي ليتديو بنوعات حصيوكا كندي معلتات وانت تسكيمكا زي تخولو صورات تسكيمكا اتي صور جن انغدع خان مسوار زي كونه توهيوكاس انغدع خان متنكر اتي صلمات عين خان معوار زي كونس اتي يا وشتخا زلو برهان نختري يمصي اي تحفر بوكاي دخا ما يكونن موداقون جبن يكونن اتي ناي بحق جبن ودي كام ترافيو اتي ناي بحق سعرات تسفى مقراطي حدا فرح حسب اتي فرنا اوم نغير انتي يدليو مجمرتا مريت كقبر الله بدحري دما تدغاو قروت خفرسن كمعمعن الله نحاده زريت غزيتي موداتي يزمسلو صلمات الله صقط الله نبينون الله كنت غزي مفراسن معمعن موداتو يكونن اتي مفراس مجمار هيوتيو اتي زريت زي تسير دما تاوشت زلو عوي انكو تصي يخلن نسخون حجي تسبر زلخا خويني سمعك هلو خون تسف زلخا كويني سمعك هلو خون غنت حق نغرك كان سخاي تقبرن زلخا تزريخ اخا زلخا امونغوم زران مقارن عبي فلل يالو كلتيو صلماتيو كلتيو ون تحت مريتيو غن كات حدني هوت ات حدا خان موتي لومي زلخا يصقم اتي نعخا سبركا زل عبي حيلي صباح حيال انكم كان توكل زدليكا ميدايو اي تفرح اتي سقطي الماس كاب كسل مفتار زدل سقطي بزي سقطي الماز يلن بزي سقاي ون عاوت يلن تسفى مقراص قليدو زخونه سوون تسفى قورص يخلي مزحت سوون تسفى قورصي سلازي دما موزحت سب تراسب كوين يسترف نسخا جن تراسب كون يكون كان تفطيركا سلمت اخر اخت قصل زلكا نسخا ترفيخا كندي حدغاتات حليفكا اخا كندي حمامات ون سغيركا اخا كم هاتنا دي خات وصخلخا ون كم مليونات وهيتات نسخا طرحخا تعويتكا وصخا نسخا جنا خيتولدكا تعواتي خانيركا لوم دا سلمت اخا تفطرو مانتكا ترسعو تاريخكا جنا يتزازمن مصحف تاريخكا بيدكا يزلو اتحج زلخا يوم عرف صقم يبحال جنت مصحف بزحت بار قصات اللو يتصحف جن نسخاخا ابت زغصل قص تسفقود ايدي ويلكا تصحف دها ويس كل صقمات سير تعويت لك تصحفها مرجونات كاي كان زخون مسكر كاي اتي لو متحلفو زلخا سقاي صباح نوزحت سوا زتاوع مدر خون لومي زودك يودقت صباح نوزحت كاورقتهم زلعل جامد خوني نسخا لومي تسفان تقوريتكا اتوم كواخات مرت خوسل زغبوم دنور سوات ون تسفا قرصلو مالتي نسخا نبعل خاطر حيكون كانت نبر زلخا ازي كتفلط لك نسخا نبعل خاطر حيكون كانت نبر زلخا او وشت حدا حيل له ات حيلون عالم كتدكس كلا نسخا تسال حيلي ات حيلي اي تخلني خا انا تبهلكا يخيل يتلو لحيلي ات حيلي صلات خان تودقنا تصبي خلو بجرمان ختقوم تغبرك حيلي ات حيلي دما انبسا يبحال أنبسا سلز دخمس عري يبلعني أنبسا سلز غسل وان تشني في أيلي دكسني وصلن حقاقا حيلا أبكيو خلاق زينا هادن يزوت نسخاقا قروب سلا تشجر كهتن بركا قروب سلا تصرف خاون كتحزن أي فال نسخاقا بزين لعلى حياليخا
ንስኻ ኩነታት ንላዕሊ ዓብይ ኢኻ ኩነታትካ ንዓኻ ክገልጸካ ይትፍቀድ ንስኻ ንዘለኻዮ ኩነታት ትገልጾ ዘለካ ኣነ ድኻይ ኣይትበል ንግዚኡ ገንዘብ የብለይን ግን ከዓ ሃብታም ይበል ኣነ ሕሙም ኣይትበል ስጋ ይቃለሰሎ መንፈሰይ ግን ቀደም ተዓዊ ትበል ኣነ በይኔ ኣይትበል ኣነ ምስ ፈጣሪ ዓብይ ሰራዊት ይበል ኣብዚ ታሪኽ እቶም ተስፋ ዘይቆርጡ ሰባት ክነግረኩም ታሪኽ ቶማስ ኤዲሰን ትፈልጡ ዶ እቲ መብራህቲ ዝመሃዘ ንሱ 1,000 ግዜ ወዲቑ 1,000 ግዜ ዝኾነ ተራ ሰብ 50 ወይ 10 ሙከራ ተስፋ መቆረፀ ነይሩ ኣነ 1,000 ግዜ ወደቅኩን ግን 1,000 ዘይሰርሑ መንገድታት ረኺበ እየ ዝብል ሎሚ ዓለም ብርሃን ዘለዋ ብሰንኪ ተስፋ ዘይቆርጥ ሰብ እያ ታሪክ አብርሃም ሊንከን እውን ሕሰብ ንሱ ኣብ ህይወቱ ብተደጋጋሚ ተሳዒሩ እዩ ስራሕ ሲዩን እዩ ፍቅረኛ እውን ሞይታት እያ ኣብ ምርጫ እውን ተሳዒሩ እዩ ናይ ኣእምሮ ጭንቀት ወይ ከዓ ዲፕሬሽን እውን ነይሩ ወይ ግን እቲ ዝገርም ኣብ መወዳእታ ናይ ኣሜሪካ ፕሬዚደንት ኮይኑ እዩ ስለምንታይ ምክንያቱ ተስፋ ምቁራፅ ዝብል ቃል ኣብ መዝገቡ ቃላት የለን ታሪኽ እቶም ኣብ ዓድና ዘለዉ ጀጋኑ እውን ሕሰብ ብዘይ ዕጥቂ ብዘይ ስንቂ ኣብ በረኻ ኣብ ፀሓይ ኣብ ቁሪ ንምንታይ እዮም ተዓዊቶም ምክንያቱ እቶም ውሽጦም ዝነበረ ዕላማ ካብቲ ዘጋጥሞም ፀገም ስለ ዝዓቢ ንስኻ ኸ ካብዚኦም ብምንታይ ትንእስ ካብ ደሞምን ዓፅሞምን ኢኻ ተፈጢርካ እቲ ናይ ዓወት ደም እውን ኣብ ውሽጥኻ ኣሎ እቲ ዝዓበየ ኩናት ኣብ ደገ ይኮነን ዘሎ እቲ ዝዓበየ ኩናት ኣብ መንጎ ክልተ ኣዛንካ ዘሎ ስድሪ ዘሎ ኣእምሮኻ እዩ እቲ ዝዓበየ ዓርክኻ ወይ ከዓ ፀላኢኻ ኣእምሮኻ ንስኻ ይትኽእልኒ ኢኻ ክብለካ ከሎ ንሱ ንዓኻ ንምክልካል ኢሉ ይሕሱ እዩ ዘሎ ኣእምሮኻ ደው በል ዕረፍ ተስፋ ቁረፅ ክብለካ ከሎ ኮንፈርት ወይ ከዓ ምቾት ስለ ዝደሊ ግን ዓወት ምቾት የለን ዓወት ዘሎ ንኣእምሮኻ ስቕበል ኣነ ዝዘከልካ ክትገዝኦ ከለኻ እዩ ኣብ ኣእምሮኻ ክልተ ክላባት ኣለዉ እቲ ሓደ ናይ ተስፋ ከልቢ ክኸውን ከሎ እቲ ካልእ ከዓ ናይ ተስፋ ምቁራፅ ከልቢ እዩ ኣየናይ ዕወት እንዳሕዳ ኢልካ እቲ ንስኻ ተምልኾን ትምግቦን እዩ ዝዕወት ሎሚ ነየናኻ ትምግብ ዘለኻ ኣሉታዊ ዜናታት ምስማዕ ነቲ ናይ ተስፋ ምቁራፅ ከልቢ ትቐልብ ኣለኻ ወይ ድማ ተስፋ ዝቆረፁ ዕሩኽ ብምሓዝ ነቲ ናይ ውድቀት ከልቢ ትቐልብ ኣለኻ ወይ እውን ኣይኸውን እዩ ዝብሉ ሓሳባት ብምሓዝ ነብስኻ ትቐትላ ኣለኻ ስማዕ ካብ ሎሚ ጀሚርካ ግን ነቲ ናይ ተስፋ ከልቢ ቀልቦ መፅሓፍ አንብብ መነቃቕሒ ቪድዮታት እውን ስማዕ ምስቶም ንዓኻ ዘተባብዑካ ሰባት እውን ኩን ኣእምሮኻ እንተ ተዓዊቱ ሂወትካ እውን ተዓዊቱ ኣሎ ማለት እዩ ሎሚ እዛ ሰዓት እዚኣ ናይ ታሪኽ መቐይሮ ሰዓት እያ ሕጂ ወስን ተስፋ ክትቆርፅ ዲኻስ ወይስ ክትቅፅል ክትማር ዲኻ ወይ ክትሰርሕ ክትበክድ ዲኻስ ወይስ ታሪክ ክትፅሕፍ ዓለም ንዝወደቑ ሰባት ቦታ የብላን ዓለም ንዝተሸነፉ ሰባት ኣይትኽብርን ዓለም ንጀጋኑ ጥራሕ እያ ትኽብር ጅግና ማለት ዘይወድቕ ዘይኮነስ ወዲቑ ዘይትስ እዩ ምናልባት 10 ግዜ ወዲቕካ ትኸውን ተላዓል ምበል 11 ሞክር ምናልባት ኩሉ ሰብ እውን ኣይትኽእልኒ ኢኻ ይብለካ ይህሉ ይኸውን ግን ንዓለም ብተግባር መልሰላ ምናልባት ኣብ ዝሞከርካዮ ኩሉ ነገር ውፅኢት ኣይረኸብካ እንትህሉ ትኸውን ቀፅል እቲ እምኒ ዝሰብር ሰብ ኣብ 100 ውቅዒት እምበር ኣብ ቀዳማይ ውቅዒት ኣይሳኽዓሉን እሺ ሕዚ ኩሉ ነገር ሰሚዕኻዮ እንታይ ክትገብር ኢኻ ካብዚ ቪድዮ ወፂኻ ከም ቀደምካ ክትድቅስ ዲኻ ወይስ ሓደ ነገር ክትቅይር ኢኻ ሕዚ ተስእ ነታ ክትገብራ ፀኒሕኻ ንእሽተይ ስራሕ ብዝበለፀ ስራሕ እያ ፅባሕ ኣይትበል ፅባሕ ናይ ድኹማት እያ ድምፅኻ ቀይር ብዛዕባ ነብስኻ ክትዛረብ ከለኻ ብኽብሪ እውን ተዛረብ ንስኻ ናይ ኣምላኽ ፍጥረት ኢኻ ክቡር ኢኻ ሓያል ኢኻ ቃል እውን እተወለይ ኣብዚ ኮመንት ኣነ ጀግና እየ ኣነ ተስፋ ኣይቆርፅን ኢልካ ብድፍረት ፃሕ ከምዚ ኢልካ እንተፅሒፍካ ዓለም ክሰምዐካ ትእውጅ ኣለኻ ማለት እዩ ንሰባት እውን እነቃቕሕ ተስፋ ዝቆረፅ ዓርኪ እንድሕር ሃሊካ እዛ ቪድዮ ሸር ግበረሉ ሎሚ ንሓደ ዓርክኻ ካብ ሞት ካብ ተስፋ ምቁራፅ ተድሕኖ ትኽእል ኢኻ ኣባል እዚ ስድራ ቤት እውን ኩን ሓቢርና ንኽንዓቢ ሓቢርና ንኽንጥንክር ሰብስክራይብ ግበር ኣይትረስዕ ንስኻ ንዓወት ኢኻ ተፈጢርካ ተስፋ ምቁራፅ ናትካ ኣይኮነን ዓለም ትፅበየካ ኣላ ካብ ሎሚ ሓድሽ ታሪክ ጀምር